تو بازی تومان. انا اولونچه کمک پلیس. با اولونچه شیشتن میکنی. رو دخترم رو نیست دخترم. بیا شیرینم. پوفک خریدم از پلیس. تو پوفک میخوایی؟ شد دخترم، من حاضر رفته باره تو پوفک میگیرم. پوفک فروش. دختران اونجاست جناب. در آلمانچک بازی دارد. بس من پوفکی درازک شم بگیرم. تمام رفته دخترچه رو بیارید. سومان مادر جان در حال باید رویم. زود باش. این زن کی است؟ چی کار میکند اونجا؟ سومان سگ بچه های سخرات. دخترچه رو از دست ندهید. من او رو میخواهم. نمرده است؟ چه خیل نمرده است؟ از این سقراط دیوانه جانم خلاص نمی شود مگر؟ او را ترک کنیدم باز نمرده است؟ باور کو برادرم، آدمی بد رو هیچ چیز نمی شود. خیر دیدی که تو او رو ترک کندی، آدمی بد کی بود نمرد مثل خدا. کفیدی نمردی اما تو آدمی خوب هستی. کمیسرم همه канони دیوانه رو من در 360 ول چسباندم، پدرنالت هیچی نشد. اگر خوگا میزد بریان میشد. حیوان به جای بمبره برعکس حال شد و ما در بلا موندیم. کجایش کج بود راست شد. ای شوکت من چی میگویم تو چی میگویی؟ جانم بلب رسید. حاضر قسم را از تو میگیرم. خاموش باش. برادر او بانو رو از دستم گرفته. خاموش باش. سخرا در کجاست میدونی اونا؟ یکم خبر نیست. در کجا بودنشو نمیدونم، اما اگر دستگیر کنیم خبرشو به تو میرسونم. خدا. تمام من او رو در کجا یابم میدونم. پیش درا میرویم. کجا میریم ها گبزا؟ پیش درا آخر میرویم گفتم. ای از این کارها دور باش. بار دیگر بینم دستگیر میکنم. تمام خیر. اونال در حیات یک بار مردی کردی. چه کپرتو؟ پیش درا بیاق خزینه را بوی اون 2% شیطه. افتاد در گور. اما که پلیس در آنجا ماند بسیار خواطر می شود. پروا نکن دخترم، من به او خبر میدیم. میلش بیا رفتیم.
اونجا ایستم. مادر چرا ما اینجا پینهان شدیم؟ خاموش باش لطفاً وگرنه ما رو میشنوند میلش. اگر ما رو شنوند چی میشود؟ آدم های بد ما رو دستگیر میکنن دخترم. حاضر لطفاً خاموش باش. این خیل باشد خاموش میستم. کجا شدند؟ انا آنجایم. انا بیا دخترم بریزی. ایست. اکا پلیسو آمدن. گریزید رفتن میگریزید. ایستید از پسشون روید تعقیبشون کنید زود. سمان دخترم بسیار ترسیدم بسیار. خوب هستی؟ ها؟ خوبی؟ بیا میرویم رفتیم. جناب کودک را گرفتن نتوانستیم. پلیس آمدند. درحال رفتیم از اینجا. تمام رفتیم. برادر همه با من نگاه دارد. یکان لباس ساز میپوشیدم. آخی چی خیلی آوردی مرا به اینجا؟ به این هم مثل این نفرین تنها هستی. خاموش باش حاضر وقتی با تو گپ زدن ندارم شبکر. اما بین آخر همه دیده خندیده ایستادن. چیکار کنم؟ آرام باش برادر آرام. روبا آنجاست. مکانی سقراط رو میدوند. بیا بهش را رفتیم. سلام روبا. بخشیش. سلام علیکم. علیکم سلام. خیر روبا سقراط در کجاست؟ سقراط؟ کدام سقراط؟ تو مگر او را نترکاندی؟ روبا وقتی زیاد ندارم از تو میپرسم سقراط در کجاست؟ تو ما رو مسخره میکنی کلتکل است؟ اکا نمیدونی مگر سراغ مرده ها قبرستان است. سقراط رو میکوبی رفته قبرستان رو بین. این رفیق خوشرویت کیست؟ برادر در لباسویت گپ نیست نکی. تو به خودت نگاه کن کمه روبا مثل مرغ شده ای. سقراط زنده است یا مرده؟ حالا هم نمیدونی مرغ؟ تو کی رو مرغ گفتی حیوان؟ مرغ نه روبا گفتم. مرغ گفتی؟ ای بچه روبا گفتم. همین چی گفت؟ تمام روبا حاضر وقتی اینها نیست باز سر نکن. برادر بگو همین مرا چی گفت ها؟ روبا این را یکسو گذار رهایش کن. اکا جون چیزی بسیار نپرسیدم کو. فقط میخوام دونم که وای مرا چی گفت. تمام قول میدیم که با او کاری نمیکنم. ات روبای خروسی شغالی تو چی؟ ما اتو میترسم. ما اتو نمیترسم. چی زوری داری؟ نمیترسم. برادر تو خاموش باش. بسیار گپ نزن. کسی از تو چیزی نپرسیده است. ای چلیک تا با مرا پیستالت نکه حیوان. ای التماس با من بگو همین مرا مرغ گفت. ای روبا از این فعلت هیچ دست نکشیدی. همین آدم مرغ گفت یا نه؟ مرغ گفت. چی؟ مرغ گفت؟ ها من از مرغ کیبابم. تو این رو میدونی. تو کی رو مرغ گفتی ها؟ حیوان مرا رو باه میگفتی قهرم نمیکرد. لیکن مرغ گفتگی من از مادرش تولد نشده است. ای برادر تو رو مرغ نگفتم روبا گفتم. ما ترا روبا گفتم. موسیقی که بلند ای تو مرغ شنیدی. برادر همین مرغ افهمو. چی گفتی؟ روبا. من روبا گفتم. ای روبا از حد نگذران. این سلاح را در یگان جهت میزنم و چرا رها کنی خدایا. تمامه؟ روبا گفته باشد پرابلم نیست. خطا کرده است او رو میبخشیم. بیا کنی یک بوسه گینه ماشتی کنیم. بیا رودزه به شپالاق ایک خودمی بزبی. کلتکیل است و خیلی آدم رو از کجا میابی؟ قیم عرب. یا خدای مهربانی من. این مرغ بیبو با مرا زوری میکنه ای؟ چی خیل گپ زدن است. صبر کن این یک دیوانه است. تغییر نیافته است. عصبو ما ویرون کرد بخدو. چین؟ صبر کن.
انا و تو لبه جانم. زیو تو در کجا هستی صدای موسیقی می آید؟ وای من در وی هستم. زیو گوش کن، اگر به من دروغی همه کار برباد می رود. در دیسک کلوبم. چی؟ در دیسک کلوب هستی؟ می بخشی تو چی کار داری در دیسک کلوب؟ وای صدایت تماما نمی آید. در زیر زمین هستیم، برای همین صدایت نمی آید. زیو در حال به بیرون برآمده به من زنگ میزنی، فهمیدی؟ زود باش. انا بگیر سوختیم. چی شده؟ چی می شود؟ زهرا زنگ زد. در کجایی می بود؟ راست شبگو حقیقت تلخ هم باشه. راست شبگو گو که پس سقراط حیوانی. رحمت کلان شوکت. نمیارزه. بسیار فکری خوب گفتی. رحمت. اگر گویم که از پس سقراط هستم، زهرا مرا در یک لحظه ترک می کند. باید از بالا دور باشم وگرنه دختر مرا ترک می کند. درست گفتی برادر. اگر تو از بالا گریزی هم بالا آمده تو رو مییابد. حیاتی تو همین است. رحمت کلان شوکت. حیاتم همین است. خیر بله همه خیلی بدبختی. خاموش. خیز رفتیم. در دیسک کلوب چی کار میکند؟ عمیق عروس بازی رفته است. چی گپ؟ در دیسک کلوب چی کار داشتی؟ شرم نکرده از پسی دخترها میدوی حالا همه؟ این چی خیل گپ است زهرا جان؟ من غیر از تو یگان گل دیگر را بوی نمی کنم. از برای خدا این خیل فکرها را نکن، دلم را نشکن. زیو گوش کن، بسیار گپ نزن. آخران بار از تو میپرسم شب در دیسک کلوب چی میکوبی تو ها؟ شوکت ما در دیسک کلوب چی میکوبیم؟ خزینه را کوفتیم. بس کن خزینه گویی را. به عقل کدام خزینه؟ ما گم شده را میکوبیم. چی خیلی گم شده؟ تو چی ها گفته ایستاده زیو ها؟ گم شده؟ یک آدم گم شده است. با شوکت یک جایه او را میکوبیم. چی؟ چی خیلی آدم؟ آدم؟ زیو به سوال من درست جواب ده. کی را کوفت و کوب دارید؟ نمیدونم. چی خیلی نمیدونی؟ چی خیلی نمیدونی؟ آدمی که نمیدونی چرا میکوبی؟ آدمی شناس را چرا میکوبیم زهرا؟ آدمی ناشناس را میکوبیم. همین خیلی نه شوکت؟ بله ینگه بله همین خیلی است. لک شاهدی پک شده است. کی را کوفته ایستاده اید به من راستشو گویید؟ کی را میکوبیم؟ شوکت ما اینجا کی را میکوبیم؟ پدری سومن را بگو میشود. سومنش کی است باز؟ دیده بودی که این خیلی ننگ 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 هم میزد که همون کودک. دین دان دن یعنی ما یعنی پدری سومن را کوفت و کوب داریم. پدری سومن را گفتی؟ سومنش کی است؟ آن دخترچه که لیونت نگاه و بینش میکند کو؟ ما با شوکت پدری او را کوفت و کوب داریم. به شما چی علاقه دارد؟ کاری پلیس نیست مگر؟ شما چرا میکوبید؟ تو چی میگویی؟ این چه کار میشود؟ زهرا جان از پدری دخترچه را یافتن کاری ثواب و خوبتر است مگر؟ غیر از این ما به پلیس یاری میرسانیم. زیو تو کی را فریب میدهی؟ از پشتی تو شده توی امان ویران شد. تو حالا هم به من دروغ میگویی. پدری سومن در کلوب کار میکند مگر؟ تو کی را فریب میدهی؟ این آدم بسیار دختر باز بوده است. با دیسک کلوب می آمده است. برای همین ما اینجا آمدیم. تو وای آدم را از کجا میشناسی که دیده دستگیر کنی عجبا؟ وای رو فوتوروبوتش هست. فوتوروبوتش را داریم. فوتوروبوتی او هست؟ کنی رسمش را به من زود روان کن. چی شد که رنگ رویت پرید کلتکل است؟ این چی است؟ لبای بگو اول به نزدیک کمیسر لیوند رفته این رو اثبات میکنم. اگر به من دروغ گفته باشی معاف شدی زیو. تو هم میایی؟ همین بود دروغ گفته ده؟ همین؟ چی خیلی دروغ بود؟ پگاه زهرا با امنیت رو چی کار میکنیم؟ یا خدایا اکا گفتم معقولت نشد. من گفتم که رنس روان کن. خدا کردی کو. خاموش شوکت خاموش. مرا دیوانه نکن. آروم شو. تو به این هم از پشت همی ینگه دیوانه شده ای. زن کلانی چی؟ من حل میکنم. پگاه با امنیت میرم. پدری سومن رو با استاد احمد گفته میگویم. حل میکنم. تو آروم باش. آروم باش. لعنتی تو دیوانه هستی ها؟ حاضر در دست زهرا فوتوروبوت است. پگاه با امنیت رود. این رسم با رسم امنیت یخیلا نباشد. چیکار میکنیم ها؟ چیکار میکنیم؟ چی میدونم چیکار میکنیم؟ با من چی؟ تو خودت این رو گفتی. مرا بین.
حاضر به لیوین زنگ میزنی فوتورobot پدر سومن در دستشان هست یا نیست میفهمی انشالله فوتورobot رو دارند شوکت وگرنه زهرا انیق مرا ترک میکند خیر رفتیم با کجا میرویم با کجا میرویم راه گرد آخر میرویم اخلا پدر سومن رو میافتیم خانم بهار این بولش رو آوای کنید اوپا پاپوشایش را کشم با راحت خواب کنند میگویم که لباسایش رو نرسین باز بیدار نشوند مادر جان مرا دیگر تنها نگذار جونی من خانم بهار سومان رو دیگر تنها گذاشته نمیروید همین خیلی نه؟ کاشکی مجبور نمیشدم که او رو تنها گذارم اما چخلی که گفته بودم شوهر شوندم سومان رو نمیخواد بخششون خیلی باشه چرا تکرارم برگشت آمدید برای آخرین بار سومان رو دیدن خواستم بینید با کار شما دخالت کردن نمیخواهم اما تا زمانی که سقراط و آدم‌های او را دستگیر کرده به زندان نپرتیم باید اینجا بمانیم اون رو درک کنید خانم بهار جان شما در خطر است جانب کالتاکیلاس زنده بودن شما رو دانسته است شما رو کوفته گشته است بکوبد او مرا نمییابد اما من او را در همه جا مییابم زود برای من دختری کالتاکیلاس را یابید دل کیلاس را میکفانم همه وقتی که نفس میگیرد به جای هوا زهر نفس میگیرد زود رفته او را یابید خوب شده است جناب خانم بهار گوش کنید وقتی که ما سقراط را دستگیر کردیم شما میتوانید که روید و سومن بیچاره باز تنها میماند اگر شما با ما یاری دهید که پدر سومن را یابیم بسیار کار خوب میشه چقدر یاری داده میتوانم میفهمونم شما پدر سومن رو دیدید میخواین نه با امنیت رفته درباره شکل پدر او معلومات میدهید ما باشیم فوتورobot رو تصویر میکنیم با همین راه پدر سومن رو ما میابیم غیر از این پیش از آنه که شما میروید دختر پدرش رو میابد وگرنه به پدر و مادر تنها مانده برای سومن جان بسیار سخت است حق استید ولی متاسفانه پورا در یاد ندارم سالهای زیاد گذشته است از دستم آمدهش رو میکنم اما چقدر میشود از راستی نمیدونم چقدر که شود خانم چقدر که شود در نهایت خیلی کش نشود حتما پدر سومن رو پیدا میکنیم آدم خوشبخت بوده کیلاس چی شد؟ در وقتش آمدیم با لیوین صحبت کردم اون زن را یافته است در درون فوتورobot پدری او رو تصویر دارد خب کمی آرام شدم یک کار دیگرمان رسمی که به زهرا فرستاده بودم با فوتورobot حقیقی زهرا پی نبرده ایواز کردنم لازم چقدر که گفتم او را من کم دیدم اگر الحال بینم بله همین است میگویم چهره او را درست تصویر کردن نمیتوانم یا راستش باور ندارم خانم بهار کوشش کنید که در نظرتون پیدا شود معاینه سرتون را آب کنید یعنی یگانه چیزی که انیق به یاد دارم آن هم پدر سومن موی لبهای دراز و پهن داشت محمدعلی جرغات بروتوش بر وقت کشید خوبتر فهمون که این محمدعلی جرغات کارمند بازرسی رسام کم کم هنر رسامی داشت به همین خودی دعوت کرد سلام شفقت سازی انگه نازی انشالله دروغ نمیگویی زیاد در این خیل کارها دروغ گفتنم را فکر نمی کنی هر جا باشه باور نکنی از شوکت پرس همین خیل نه شوکت کنی گپ زن پک استغفرالله ینگه چرا این خیل میگویه این کار جدی است پدر سومن گم است رحمتی مادرش باشد چند سال پیش مرده است زنی که او را کلام کرده است او را مادرش فکر میکند او هم ترک کرده میرود دخترچه را در راه مانده است چرا میرفته است آخر این بدبخت هم شو کردن چیکاری کردن کودک پرتفته رفتن چه خیل آدم ها بوده است این حقیقت است ینگه نه دلم سوخت قد بلند بود
буруди сиёҳи дароз ва мӯи сараш паст буд ба фикрам. бале паст буд. ранги чашмош чӣ хел буд? Кабуд буд, сурух буд, сабз буд? ба худо бовар надорам, аммо беранг буд ба фикрам. бале беранг. бале маҳмадулло ҷурӯғо чашмоша беранг кашид, сиёҳу сафед, яъне ки чӣ хеле ки тасвир мекунӣ. фукуш ҷоғаш чӣ хел буд? ҷоғаш ин беақл инҷо чӣ кор мекунад? магар девона аст? язна, инро гир баъдан мебинем. язна, муборак шавад, сари вазифа баргаштем. раҳмат ҷонам, ташаккур, хуш омадӣ. левен дар ӯтоқаш аст? левен дар утоқаш нест, ҳаминҷост, камтар пас меояд. ба хайр аст? бо левен чӣ кор доред? падари суманро мекофтааст. дар бораи он маълумот гирифтан мехостам. ташаккур язна, ин хел бошад, ман левентро дар ӯтоқаш мунтазир мешавам. шуд ҷонам. толори мебели Акрам намунаҳои нотакрори мебели истеҳсоли Дубаю, Малайзия, Россия, Чин ва Узбекистонро ба шумо пешниҳод менамоянд. Тарҳи зебову дилхоҳ, намуди назаррабо ва албатта дурдонаҳои Машриқзамин акнун дар дастрасии сокинони пойтахт. анвои мухталифи ҷиҳоз барои манзилу коргоҳатонро аз толори мо харидорӣ намоед. мебел барои хонаи хоб, ошхона, меҳмонхона, мизу курсиҳои мувофиқ ба ҳар завқ бо нархи дастрас ва ҳам бо тахфифи 30%. суроға, шаҳри Душанбе, маҳаллаи 33, кӯчаи Ҷаббор Расулов 71, каср 7. толори мебели Акрам. созӣ ҷурам? хубам дӯстам, ту чӣ хел? мешавад. шавкат, ту моро каме танҳо гузор. ту сухан кун. ман рафтам. ту дар инҷо чӣ кор мекунӣ? уна сарам дар бало аст, ба ман ёрдам кун, қурбонат шавам. ҳайрон шудам. мисли ҳар вақта. ошно, дур бош аз ман мегӯям. дур бош. айб мешавад ҳамкорам. чӣ хел ҳамкор? чӣ хел ҳамкор? суман ҷонам, чӣ хел ҳастӣ? як той, ман инҷо чӣ кор мекунӣ? хубам, ма пайзуру модарам омад. ҳозир бошад, падарам меояд. ай ҷони ман, ой ранголат шуд. чӣ хел ба ман монандӣ дорад. ман ҳам бепадару модар бузург шудам, аммо як бобо доштам ки маро сарпарастӣ мекард. ин кӯдакча ҳеҷ кас надорад. яктучаи ман, бисёр хандовар шудӣ ҷони ман. акай левин маро даъват кардед? ҳорнаи тиллофурӯш, ин расмро нусхабардорӣ карда ба ҳама шумо тақсим кунед. зуд бошед. майла шакар. вале ҷаноби левент, ман пурра боварӣ надорам ки ин расм дуруст аст ё не. вале раваду аз пешам барояд. бале ӯро мешиносам, аммо ин чӣ хел мешавад намедонам. умед дорам ки расм дуруст барояд. хонум Баҳор, ҳар коре ки аз дасти шумо омад иҷро кардед. акнун дигараш кори мо аст. ташаккури зиёд барои маълумотҳои додаатон. раҳмат. мамнун. иншоалло ки ӯро меёбед. унал, қурбонат шавам, чаро намефаҳмӣ? лутфан ба ман як дона фотороботи падари суманро бидӣ, вагарна зуҳро маро маҳв мекунад. ба ман чи? чӣ коре ки мехоҳад кардан гирад? калтакела аст. дигар рӯбарӯям набаро ки медонӣ чӣ кор мекунам. ту магар девона ҳастӣ?
موی سر سومن مثل موی سر اپش بسیار زیبا شده میخیل نه؟ کنه این رو بیدار؟ دیگرش رو هم بفهم؟ سلام جانم. قوه تلفنی من تمام شده است. تلفنت را نمیدی که به مکتب یک زنگ زد. مرا بگی شد داره. مالش چه خیر است سومن؟ خوبم مامکی معلم. ای جان بگیر. رحمت. دفعه میدی؟ بسیار زیبا شده مثل موی سومن. چیزی نیست رحمت. انا اینجا میگذارم. رحمت. مادر جان. دختری زیبایی. های زورا چی خیلی؟ لوینت در اتاقت صحبت کرده میتوانیم؟ البته پیش دارم. این زن کی است؟ مادر سومن نه وای زنی او رو کلان کردگی بهار است. در خانه لوین میستد. کاش این زن رو تشکر میگفتیم. برادر چه خیلی تشکر ها؟ و جای تشکر تو در فکر خودت باش. تو چیکار کردی مسئله صورته؟ ای شوکت تو چه خیلی آدم هستی ها؟ میخواستم که تلفن زهرا را گیرم تو باشی تلفن خودت رو با من دراز کردنی شدی. من آن کار رو حل کردم تو باشی در گوش فیل خوابی. مسئله فوتورobot ها؟ باز چی را دیدی؟ برادر از تو میترسم باور کو ترسیدم. چه خیلی آدم هستی هم به خدا خطرناک هستی. تمام خاموش باش. بفرمایید خانم زورو شما را گوش میکنم. اگر درباره توی ویران کنی ها پرسیدن خود حالا کوفتکوب داریم. درباره آن یگان معلومات خوردی هم اگر پیدا کردیم به شما خبر بدیم پروانه کنیم. لوین من برای آن اومدم. همین خیلی چی در داری کو گپ زن؟ پدر سومن رو کوفتکوب داشته درست است؟ اوه. خوب در دستتان یگان فوتورobot داره؟ داریم بله. اگر مشکلی نباشه میتوانم بینم؟ یگان پرابلم نیست. حاضر اینجاست. مرحمت. رسمی که دیشب به من روان کرده بود همین بود مگر؟ همین بود؟ نه نبود همین بود؟ همین بود. معلوم شد که به من دروغ نگفته است. او حیوان کی بود است که با شما دروغ میگفته است؟ این رسم در همه جا هست مگر؟ بله در همه جا هست. شاید برای یافتن پدر سومن به شما توانم کمک کنم. ثواب میگیری زورا جان. بقدر رسمت بتم در تنه اوست طلبه ها بچسبان. این چه خیلی آدم بوده است؟ پدر سومن میگویی؟ پدر سومن رو میگویی؟ نه پدر سومن تا جایی که من میدونم یعنی یک آدمی پدنلتی نو آدم بوده است. دیسکاکلوب به دیسکاکلوب میگشت است. کورش فقط عروس بازی و بیراه گردی. این خیلی باشد او رو در دیسکاکلوب ها جستجو میکنن. اگر ایمون نوارده باشه ها. تشکری زیاد. به شما تشکری زیاد. پروا نکن جانم. پدرت رو یافته به نزدت می آریم. آخر کارت را دیدی؟ مگر من به تو دروغ میگویم؟ بیهوده گناهم را گرفت. اوف زیاد تمام گپ را دراز نکن. در مکتب نسخه برداری کرده تقسیم کن. من باشم در محله تقسیم میکنم. باید هر دویمان پدر سومن رو بیابیم. به پدر و مادر بزرگ شدن را میدانم چی گونه سخت سنگین است. پدر سومن را یافتنم لازم. میلش جانم. آدمی افلاسه. تو چی خیلی دخترت را پرتفته میروی؟ او رو اگر یابم بین چی کارش میکنم؟ به شرف است آخه. زن رو حامله دار کرده پرتفته میروی. بعد باز به قفایت نگاه نمی کنی. تمام زهرا آرام شو. شب آماده باش. همه دیسکا کلوب ها رو میگردیم میکوبیم. میلش. خیر تا بازدید من میروم. خیر تا بازدید.
من باید سقراط را کابم. با پدر سومن چه کار دارم؟ از کجا این کار برآمده؟ استاد یک سوال پرسم ممکن است؟ سرم را گران کرده است. بپرس پسرم بپرس. استاد سوپر قهرمان شدن جایزه است؟ میدونی سوپر قهرمان هر جا تغییر می‌یابد هجری. یعنی چه خیل استاد؟ انا این خیل هجری. اگر آن سوپر قهرمان مسلمان باشد جایز است، نباشد جایز نیست هجری. چرا؟ چون که سوپر قهرمانی مسلمان برای نواربرداری قهرمانی نمی کند، در راه خدا قهرمانی می کند. خدا از شما راضی باشد. از تو هم راضی باشد هجری، از تو. روز بخیر استاد. استاد جانم اینقدر باسواد هستید شما. استادم عیناً همین خیل جواب میداد. بله همین خیل جواب میداد. این خیل باشد استادم را خلل نمیرسانم. آفرین به تو هجری. اومده ایستاده از چه خیلی که گپ زدیم همون خیل کنید. پروا نکنید خانم سنم. حاضر باشد همه به جایش گذارد. این دختر را بین، مثل ماهتاب است. دفت شوید از اینجا. روزنهای افلاس یاری دهید. چی شد خانم؟ ما آدم خور نیستیم. یاری دهید روزنها یاری. لطفاً این خانم را آزار ندهید. این کی است؟ من مؤذن مسجدم. جناب مؤذن، تو آهسته دور شو. رفته از آن بگو این کارها برای تو نیست. برادران عزیز، این خیل کارهایتان خطا است. زنها را آزار دادن اصلا جایز نیست. مؤذن، با تو گفتم با مسجد رو نمیفهمی؟ ملاها را احترام میکنم اما زیباچه با تو در دیگر جا صحبت کرده شناس میشویم. خانم سلام، در پشت من استید؟ یک لحظه. بزرگان ما بسیار خوب گفتند که آدم رو با گپ میگویند و حیوان رو باشد با کلتک. شما حیوان بده به خدا. خانم سلام خوب هستید؟ این انسان ها حیوان بودند. هجری مرا نجات دادی. تو اکنون قهرمانی من هستی. میدونستم که مرا دوست میداری. تمام خانم سنم. چی علاقه دارد خانم سنم؟ چه خیلی من تو رو دوست میداشتم. نه تو مرا دوست میداری هجری. اکنون میتوانی این رو به من بگویی. اگر مرا دوست نمیداشتی جونت رو در خطر نمیگذاشتی. خانم سنم، هر کسی که در جای من میبود همین کارو میکرد. زنی که در مشکلی افتیده است کدام مسلمان یاری نمیدهد؟ لطفا اکنون حسیاتت رو دیگر پنهان نکن هجری. یعنی به من گفته میتوانی. خانم سنم بینید، دینمان به محتاجان یاری دهید میگوید. یعنی شما رو نه، در مجموع میگویم باز مسلمان در راه خدا باید قهرمانی کند، نه برای خودنمایی. روزتون بخیر باشد. اما خانم سنم، پول دادت خیلی کم بوده است. شما باید خودتان رو میپرتفتید که یا اینکه در حقیقت شتا خورده. حالا ما رو بین، مثل مسخره باز ها می نمایه. نمی بینید ما رو لطکوب کرد. خر رو در آبچکاری چونی نمی زنند. از راستی شما رو معیوب کرد؟ معیوب چی؟ فلجمان کرد. ندیدید؟ مصلحتمان را 3 برابر میدید. یا خدایا،
маро аз рустӣ дӯст медоштааст. ин одамонро аз рустӣ задааст. агар дар ҳақиқат маро дӯст дора, зуҳроро барои дар кӯча баровардан ҳанг задан мунтазир намекунам. чӣ кор карда истода? ин расмро устод аҳмад дод. падари ҳамон духтарча ки гум шуда буд, падари ҳамон аст. ҳамин расмро бояд дар ҳама ҷо часпонед. хуб, офарин, кори хуб мекунед. дар ҳама ҷои Истанбул часпонед. фаҳмо? фаҳмо. хайр. пеш аз омадани ҷаноби Акрам аз Амрико инҳоро хонадор кардан лозим. вагарна нақшаи меросамон барбод меравад. парвона кун аяҷонам, онҳоро хонадор мекунам. ай, чӣ хел хонадор мекунӣ Самид? чӣ хел хонадор мекунӣ? яъне Зуҳро барои вайрон шудани туяш Калтакеласро гунаҳгор кард. ман ҳал мекунам, парвона кун ая. бе ин ҳам ҳозир байни Зуҳро ва Калтакелас нофаҳмие нест. аз ин аросаки Зуҳро шунидам ки онҳо якҷоя падари як духтарчаро ҷустуҷӯ доранд. падари кадом духтарчаро ҷустуҷӯ дошт? як рӯз ҳамроҳи Шавқат як духтарча омада буд ку вай номаш Суман. ай, тамом ба ёдам омад. ай Сами, онҳо ҳамроҳ ки ин корро кунанд ба якдигар наздиктар мешаванд. албатта. нағз бисёр нағз, албатта. тулинҷон, аяҷонам, бисёр заҳмат кашидаи. офарин ки чунин духтари нозанин ба воя расонидӣ. ҳа, шумо чӣ кор карда истодед? аз паси чӣ ҳастед? ай Мелис, аз паси чӣ мешудем дигар? касоне ки туйро вайрон карданд дар кофтукови онҳо ҳастем. чӣ хеле ки медонӣ туи Калтакелас ва Зуҳро дар ниҳоят вайрон шуд. вайрон шуда бошад, шудан гирад. ба мо чӣ? мо ҳам ҳаминро гуфта истодаем. ба мо чӣ? домулозия кани ба берун баро. кӣ бошад ин хел дод зада истодааст? чӣ гап аст? ту чӣ хел падари маро девона кардӣ? ҳа ман ақли туро аз сарат мегирам беақл. боз шарм накарда муаллими дарси дин шудаӣ. домуло ба домуло чунин рафтор мекунад. аяҷон, тулинҷон, як лаҳзаист. ман худам ҳал мекунам. худам бигузор, худам рафта бинам. Сами, ман худам мебинам. ай Сами, бародар ба хайр бошад. ту кисти? зиё дар куҷост? зиё гуфтӣ? хуш бачаҳо, ин расмҳоро ба рафиқонатон тақсим кунед. шояд ба ин кори нек ҳамроҳ шавад. бачаҳо, як рӯз ба дарсамон як духтарча омада буд ку падари ӯст. яъне шумо ҳам агар дар маҳаллаатон ин расмҳоро часпонед хуб мешавад. шояд пайдо шавад. бечора. бародар, чӣ хел зиё? ин ҷо зиё гуфтани одам зиндагӣ намекунад. бале буд, вале мурд. ман ҳам медонам ки мурдааст. медонӣ? хайр медонӣ, боз чаро омада инҷо зиё гуфта дод мезанӣ? ин ҷо магар қабристон аст? ман писари Домуло Азмӣ ҳастам. Домуло Азмӣ? ая, вай муллои девона аст ку, ана ӯ. соз гап зан. падари ман девона набуд. зиё гуфтани бешараф падари маро ба ин ҳол гирифтор кард. барои ҳамин номаш дар забонам часпидааст. ҳозир ба ман бародари дугонӣ ки ӯ Аҳмад Шимшек лозим. ӯро чӣ кор мекунӣ? чӣ кор мекунам? корд мезанам. Сами, ин одам аз куҷо пайдо шуд? бисёр хатарнок менамояд. ай, агар ин Калтакеласро кушад, бо Зуҳро хонадор намешавад. нақшаамон барбод меравад. бояд сари роҳашро гирем. аммо чӣ хел? аммо ин хел ман ин хел одамҳоро мешиносам. ҳаёти инҳо фақат воҳима аст. ту ба ман гузор, ман ҳал мекунам. бас будагист. ман мешинам шуморо интизор шуда. ҳаси роз ба ман гӯш кун. воҳима маро дар ин дунё Самии шағғал гуфта мешиносанд. барои ҳамин ҳозирак аз ин ҷо рав, то ки вазъиятат бад нашавад.
مرا باشد کمالی سیاه میگویم. کسی که شپاتی مرا خورد هی اینجا چی گپ هسته؟ تو مگر راهزن هستی به خونه ما هجوم کرده می دراید؟ ای ملیس او را به حالش گذار. ما در رهایم کن فهمیم که این مرد چی میخواهد. کنی گپ زن زبانت رو خوردی. وای خانوم برادری دوگونی که زی و احمد چیمشه گفتنی آدم رو جستجو دارم. ای بیزار کردید آخر با این احمد و زیایتون شما. او در کالج اصلان ماز است. رفته دردت رو با او بگوی. دیگر به اینجا قدمت رو نگذار. فهمیدی؟ کالج اصلان ماز گفتی؟ رحمت وای یعنی تشکری زیاد لطف دارید. برای ناراحت کردن معذرت میخوام. دختر تو چیکار کردی؟ مکونی کلاس رو گفتی؟ این دختری تو سروغه کالتا کلاس رو داد. اگر این دیوانه رفته کلاس رو یکون کار کند همه نقشه هایمو برباد میرفت. وای کالج اصلان ماز نه کالج پسلان ماز. دمت را گیر. وای ببخشید عذر میپرسم. تو حالا هم اینجویه؟ حاضر میروم ولی بعد از نام شما را گرفتن. در شو رو کوچه گرد. روز بخیر خانم با امید دیدار. می آیم احمد شمشک کلمات را عرضه کن. من باید حاضر رفته کالتا کلاس رو آگاه کنم. امضا نکردن نباید جهنم رود. وای بچه ها در دین ما به بی صاحبان در کوچه ماندگان غریبان یاری رساندن عبادتی بزرگ حساب می شود. فراموش نکنید. بخیر باشد انشاءالله. مرحمت. استاد احمد بخشش که به درستان خلال رساندیم. این جنابی حق نظر هیچ گپ نه. کمیسیه هست میخواهد دانشی طلبگان را بسنجد. البته خوش آمدید استاد. مرحمت. خوش باشد جنابی احمد. جنابی مدیر صنف شما را بهترین صنف در این مکتب گفت. من باشم خواستم از نزدیک بینم. خوب کرده جناب بفرمایید. دخترم تو اعراف در کجاست؟ اعراف؟ اعراف نامی یکی از کوچه های سرادمی استانبول است. در پشت محله ارپا جایگیر است. خاموش. دخترم مادامی که نمیدانی دروغ نگو. بنشین. تو در کدام نماز سجده نمیکنم پسرم؟ در نمازی که راستا خوانده می شود. خوب پسرم نام نماز را پرسیده ایستادم. نمازی که راستا می خونی. شین پسرم شین. تشکری زیاد. تو شرط های ایمان کدام هایم؟ باوری استاد. شین پسرم شین. دخترم تو در کدام حالت نماز را قضا خواندن ممکن است؟ نمازی قضایی رو بعد از قضا کردن خواندن ممکن است استاد. شین دخترم شین. تو بله استاد. با پیش جانم. شرط های اسلام کدام هایند؟ نماز خوندن، زکات دادن، به حج رفتن،
از حج برگشتم. شین همه را شرمنده کردی. تو به حال خودت بخند. جناب مدیر، آخر این صنف بهترین صنف مکتب بود کو؟ در اصل صنف بهترین مکتب همینا، اما امروز اینا را چی بلا زده است به خدا نفهمیده خودم. جناب احمد، در این صنف چی احوال است؟ باور کنید جناب، احوال صنف یعنی خوب بود، اما حاضر چرا این خیل کردن من هم نفهمیدم. دخترم، تو در انتیام چند گرفتی؟ 5 گرفتم استاد. 5 گرفت. پسرم تو چند گرفتی؟ 4 گرفتم. تو؟ من 5 گرفتم استاد. جناب احمد، ورقه های امتحانی را حتما دیدن میخواهم. البته استاد، حاضر نشان میدیم. انا نو سرمان در بلا گرفتار شد. بفرمایید استاد. استاد، شما در ورقه های خالی چه خیلی بها ماندید؟ نه استاد، من در ورق خالی بها نماندم. بعدی کاری خطی از اینها شفایی امتحان گرفتم. موافقان بهای این بچه ها را ماندم. خیر، شما ما را مسخره دارید؟ باور که نکنید، از خودی بچه ها پرسید. در اصل طلبه ها ندارم، برای من بهتر است. پسرم تو لبای در قرآن کریم اولین سوره کدام سوره است؟ سوره فاتحه است. آفرین. شینه تو دخترم، جناب پیغمبرمان آخران خطبه ویدا را کدام سال خوانده بود؟ سالی 632 استاد. آفرین دخترم، بشین. تو بگو. در آخرت وزن گناهان و ثوابان را چند میکنند؟ ترازوی عدالت الهی را چی میگویند؟ میزان میگن استاد. آفرین، بشین. پسرم تو، جناب پیغمبرمان حضرت محمد صلی الله علیه و آله و سلام کی به دنیا آمده است؟ سال 571 استاد. آفرین پسرم، شین. دخترم تو، جناب پیغمبرمان در چند سالگی دعوت را شروع کرد؟ 40. آفرین دخترم، شین. جناب احمد، لبه استاد. متد درسایتان خوب بوده است. من این متد را به وزارت معارف برای عملی نمودن در دیگر مکتب‌ها پیشنهاد میکنم. لازم نبودگی استاد. جناب کمیسیون چه ها میگوید؟ این کار غیر امکان است. باید که خطی هم بنویسند. مهم یاد گرفتن طلبه ها نیست مگر؟ بسیار خوب آموختند. درسای خوب استاد. رحمت استاد. روز بخیر. روز بخیر. درسای خوب بچه ها. آفرین. شکری زیاد. کارت را کردی احمد خوجا. کمیسیه را تنها نگذار. خوب شد که دانستیم، وگرنه در این زیانها شرمنده میشدیم. البته بچه ها، وگرنه من به شما بهای 4 و 5 و 6 نمیماندم. خیر، این کسی نگاه نمیکنه؟ گم شده است. اوه سنم جان، چه خیر هستی؟ زندگی ها چه خیر است؟ این خیر شینم چی کار کردی؟ هجری را به خودت عاشق کرده توانستی؟ او به این هم عاشق من است، ولی به من گفتن نمیتواند. شرمگین است، معزین است کو. بله بله بله. بخند تو. وقتی که به کوچه برآمده هنگ میزنی، من اون وقت میخندم. کوچه منتظر تو هست جانم. خواهیم دید منتظر کی است جانم. وقت کم مونده سنم جان، یا قدم. با این زیاد منتظر شدن لازم نیست جانم.
чунки имрӯз ӯ ҷони маро дар роҳ аз авбошон халос кард. Хабар надорӣ? навшунидам. хайр чӣ? наҷот дода будааст. ҳиҷри омода аст ки ба ҳама ёрӣ расонад. ба фикри ман ӯ савоб гирам гуфта ин хел кардааст. санамҷон, ҳамааш барои савоб аст. беҳуда ба дил гирифтаи ту. ҳамин хел фикр кун ҷонам. ҳиҷри ба хотири ман он одамҳоро ҳамин хел ҳатто кӯб кард ки агар ту аввали онҳоро медидӣ мефаҳмидӣ ки шартро бохтаи ҷонам. бале. ба ман чизе нашавад гуфта ту ҳолашро як бор медидӣ. ба наздам омада санам ҷон чӣ хел ҳастӣ, хуб ҳастӣ, ба ту чизе шавад ман чӣ кор мекунам гуфт. ҳиҷрӣ чунин гуфт? бале. санам ҷон, ту хаёл бофиро сар кардаӣ? вақте ки ҳиҷрӣ омада ба зери поям меафтад танҳо чеҳраи туро ана он вақт диданро орзу мекунам ҷонам. майлаш мебинем танҳо хаёл мебофӣ санам ҷон. хайр майлаш. акнун ман равам ки корҳоям хеле зиёд ҳастанд. инҷо беҳуда нашинам. то бозди. ман бояд дарҳол ягон кор кунам. вақтам рафта истодааст. ҳиҷрӣ сӯзонди маро. намехе шавкат, бояд аз паси сухрот бошем. кофтукоби падари суман ба миён омад. мемур духтарашро соҳибӣ кунад. чӣ хел хуб аст, ба воситаи ӯ кори савоб карда истодаӣ. агар сухрот дастгират карда ба он дунё фиристад, рост ба ҷаннат меравӣ. ту чиҳо мегӯӣ шавкат? аст барои худо. ҷаноби аҳмад, ин дар ин ҷо чӣ кор мекунад? ҷаноби аҳмад, чӣ шуд? ҳаётатон дар хатар аст. ту чиҳо мегӯӣ? ӯ туро мекушад. кӣ мекушад бародар? сухрот мекушад? не, сухрот не, камоли сиёҳ. камоли сиёҳ? камоли сиёҳ ки аст бародар? ман чӣ медонам шавкат, якум бор мешунавам. писарам, ту чаро ба маҳбас рафтӣ? падар, инро ҳам ба хотир надорӣ? чиро ба хотир надорам? машимшек, падарамро ба чӣ ҳол гирифтор кардӣ? ҳофизаашро ҳатто аз даст додааст. мекушам туро. ин камоли сиёҳ писари мулоазмӣ будааст. туро сабаби девона шудани мулоазмӣ медонад. ё худоё, чӣ алоқа дорад? мо ӯро ба ин аҳвол гирифтор кардем. гарчанде ки ман гуфтам ки устод аҳмад мисли домуло зиёдулло нест, вале бовар мекард. маълум ки мисли падараш худаш ҳам девона буда. устоз аҳмад, ӯ бисёр одами хатарнок менамояд. имзо накарда намуред бо. чӣ хел имзо? ту чиҳо мегӯӣ? ҳозирро хонадор нашуда намуред мегӯям. бубинед, хонадорӣ чизи муҳим аст. дар байни ҷамъият ҳам чизи муҳим аст. ҳамин шумо ҳамчун як муаллим хубтар медонед ки. ту чиҳо мегӯӣ? зуҳро мегӯям. туяш барбод рафт ба худо. духтар дарбадар шуд. камоли сиёҳ, гурезед. ҷаноби аҳмад, ҷаноби шавқат, гурезед. гурехтам ана ман ҳам, шумо ҳам гурезед. чаро мегурехтем? кани биёяд сиёҳай сафедай. шавкат, беақлона гап назан, худатро гизала накун. ба бало гирифтор нашав, дар ҷоятист. ё худоё. шавкат, кани инҷо биё. чӣ кор мекунӣ? дар ҷоятист гуфтам. бародар, ту ба ман кор нагир, ман ин масъаларо ҳал мекунам. ту худат кӣ ҳастӣ ки аз паси бародари ман меоӣ? лаънатӣ. ту кӣ ҳастӣ? зурӣ! чӣ хел ман кӣ ҳастам? ман вай бародаре ки аз пасаш меоӣ ку? ана ҳавай бародари ман аст, ман бародари вай ҳастам. кани инҷо биё, муҳофизи ман. ин аст молай сохта. бин ман айна ин аст. ин аст молай сохта. падар, ту инҷо биё. наматрогин муттаҳам, ман туро шинохтам. падар. бародари домлозиёе ки падари маро девона кардааст, ту ҳастӣ? бача, ҳабиб нурмагомедов шогирди ҳамин мардакай. эҳтиёт кун. шавкат, хомӯш бош. бача, алои чашмша бигирам. хомӯш. бародари ту падари маро девона кардааст. ман бошам туро девона мекунам. боқимондаи ҳаётатро дар кӯчаҳо бо найнавозӣ мегузаронӣ. бародар, аз барои худо аз паси корат шав. қасдатро аз ман нагир. чӣ хел қасда? номи ман камоли сиёҳ аст. ман худам бало ҳастам. он ҷо чӣ гап аст? войдо, камоли сиёҳ устод аҳмадро мекушад ака. лаънати ҳаминаш намерасид. рафтем.
خوب برادر عزیز، من چرا پدری تو را دیوانه میکردم؟ دیوانه کردی؟ او را دیوانه کردید. پدری من آدمی سالم بود، دامولا بود. شما دیوانش کردید. این خیل باشد. از خودش میپرسیم، من از پدرتان میپرسیم. دامولا، شما را من دیوانه کردم. من دیوانه نیستم. دیوانه توی ساخته کاری دیوانه. دیدید پدرتان قبول ندارد که دیوانه است. دیوانه نیستم میگه. دیوانه است. مگر نمیبینی؟ تو با پدرت چه گپ زده ایستاده ای؟ دیوانه بوده است. آدم پدرش رو دیوانه میگوید؟ تو از حد گذرانیدی. خربچه. پدر این خیل نکن، در نزد همه عیب است اخی. تو تمام شدی. تو دیگر از دست من خلاصی نداری. بخشش میپرسم. سرم دیوانه شده است. معذرت میخواهم. دمتک. این آدم نه که آدم نشید که پیش دارم. استاد لبای جناب کنان. کمال بیاداب است، با دقت بودن لازم. چیزی نیست جناب کنان، چاره‌اش را می‌یابم. باید گویم که از دنبال آدم‌هایی که توی را ویران کردن بودم. اگر دستگیر کردم با شما خبر میرسونم. لازم نیست جناب، توی ویران کردگی ها را یافتم. یافتم گفتید؟ کی بودن؟ سقراط. سقراط گفتید؟ نمرده است، از پسم بوده است. خواهید آبا. بسم الله الرحمن الرحیم. خداوند سبحان حضرت محمد صلی الله علیه و آله و سلام را وقتی با پیامبری برانگیخت که دنیا به مرحله پایانی رسیده بود، نشانه های آخرت نزدیک و مردم در گمراهی. در این هنگام خداوند حضرت محمد صلی الله علیه و آله و سلام را پیام رساند و برای مسلمان ها سربلندی قرار داد. سپس خداوند کتاب مقدس قرآن را برای ما نازل فرمود، کتاب نجات را. قرآن نور است که خاموشی ندارد، چراغ است که درخشندگی آن آخر ندارد، دریایی است که عمق آن درک نشود و راهی است که رونده آن هرگز گمراه نگردد، جدا کننده حق و باطل است که درخشش دلیلش هرگز خاموش نگردد. قرآن بینایی است که ستونهایش هیچگاه ویران نشود، شفا دهنده است که بیماری های وحشتناکی را دوا میبخشد. عزیزان، بر سر بیماران قرآن بخوانید. کتاب قرآن قدرت است که یاورانش شکست ندارند و حق است که یاری کنندگانش مغلوب نشوند. قرآن معدن ایمان است، دریای علم و دانش است، سرچشمه عدالت و نهر جاری عدل است. دریایی است که تشنگان آن آبش را کاملا نتوانند کشید و چشمه است که آبش کمی ندارد. محترم جماعت، خانه است که مسافران راه آن را فراموش نخواهند کرد. خداوند قرآن را فرونشاننده تشنگی علم دانشمندان و باران بهار برای قلب فقیهان و راه گسترده و وسیع برای صالحان قرار داده است. عرب ها پیش از نزول کتاب قرآن شما میدانید که دخترهایشان را زنده به زنده میگراندند. برادر، این بی خدا و بی دین ها را بینه. انسان فرزند خودش را زنده میگراند مگر؟ خداوند با فرستادن این کتاب مقدس همه رسم و آیین ناپاک زمان جاهلیت را از بین برد. قرآن این قانون خدا در روی زمین است، پس با آن عمل کنید. مرحمت است، رحمت است برای کسانی که از آن پند میگیرند. نماز را بر عهده گیرید و آن را نگهداری کنید. بسیار نماز خوانید و با نماز خود را به خدا نزدیک سازید. نماز دستوری است که در وقتهای خاص بر مؤمنان واجب شده است و کوشش کنید که آن را ترک نسازید و همیشه برپا دارید. آیا به جواب دوزخیان گوش نمیدهید؟ آن هنگام که از آنها پرسیدند چه چیز شما را به دوزخ کشاند، آنها گفتند افسوس که ما از جمله نمازگزاران نبودیم. همان نماز گناهان را به مانند برگ‌های تیرمو می‌ریزاند و بند و زنجیر گناهان را از گردن‌ها می‌کشاید. محترم جماعت، تماشای بازی فوتبال و فیلم‌ها و سامانه‌های اینترنتی ساعت‌های دراز دوام می‌کند، اما نماز بیش از 10 دقیقه وقت را نمی‌گیرد. قرآن را نه تنها تلاوت کنید بلکه با آن عمل نمایید. خداوند ما را از جمله حافظان قرآن و نماز را برپا دارندگان قرار بدهد. محترم جماعت، انشاءالله. برادران عزیز، یک چیز را گفتنیم. دخترچه‌ای که نامش سومن از پدرش را کفت و کاب دارم. بیرون از مسجد فوتورابط پدرش را به شما تقسیم میکنم.
сураташро дар усталбаҳое ки курсҳои омӯзишӣ часпонда шудааст дар болои онҳо часпонед. худо аз ҳамаи шумо розӣ бошад иншоалло. Амин. ман агар инро ёбам то субҳ мушк мезанам, аммо гуфтам ба хотири духтарча кори савоб кунам. ту дар инҷо чӣ гум кардия? ҳамёнатонро афтондем. акнун бо ту ҳамсоя шудем. барои ту бадастони худам шӯрба пухта овардам инҷирӣ. о дар дохили ин қаҳваҳо чӣ меандозӣ? маззае ки қаҳваҳои ту дорад аз ҳеҷ кас надорад. дар ҳами якумуш як 200 кило тилло меёвам. ҳоло ҳамон зан ва кӯдакро наёфтед? ин чӣ хел калиди мошин аст? оригинал аст, кори дастист. инҷо мунтазири баромадани онҳо мешавем. акаунал ба мамадулла ҷирғота барам ташкил биёрам кишнай. полис таслим шавед, таслим шавед. каме бибинед ки ягон тош падари ӯ ҳаст ё нест. падари суман аст ҳамин одам. падари суман ҳамин аст.